أبد فرمائیں مولا عزت دے دے مولا تعالی دے دے بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد بسم الله الرحمن الرحيم قل هو الله بسم الله الرحمن الرحيم قل هو الله كريم الله بانيان دي صفحه ذا قبول فرما سيد صغير عباس مولا ان دي درجات بلا مولا صحت و تن جتنے حاضر بیٹھے ان دعات حقہ پڑھو ٹائم دیتا ہے میں دو منٹ اندے چھ چھوڑ ویسا جتنا ٹائم ہے حیدری مولا عزر حیدری صاحب دی زندگی دراز فرما ذکر دا صدقہ باوے مدد علی شان و مولا جوار مسومی جگہ تا سید غلام عباس شاہد مولا درجات بلند ذاکرین سید ابرار شاہ دے مولا درجات بلند فرمائے اس نگری دے جتنے چھوٹے بڑے اس دنیا فانی تو ٹر گئے مولا انہاں نو کروڑ کروڑ جنت نصیب فرمائے پنجی محرم آلیا سین دی قبر جنہ دا ذہن مجلس والے پاسے بابا جی پنجی محرم ایک جنازہ نہیں نکلا صدا دے ویڑے چوں دو جنازے نکلے پنجی محرم آلیا حسین دی قبر ایک عزت علی بی بی دا آخری ویلا بابا جی تواڈی عزت دی قسم اے ان دی عزت اے ایک ایکو حسین ماں سڈیندا میں بسم اللہ ایکو حسین ماں سڈیندا ہا آلیہ حسین دی قبر تے ہاتھ رکھ کے آندی ہے آلیہ ساڈ سیندن میں بچدی نا بی بی آن دیئے میں کو اپنے مرن دا ارمان نہیں ارمان این گال دا ہے میں ایویں مر گئی لوگ تو اکو تانے دے سین سیدان دی دائی آئی تے رول کے مر گئی بھائی بسم اللہ امیر ہے جن دے موچ ہر سیدان دی دائی آئی تے رول کے مر گئی ہے قبر چنواز ہے اماں وارساں کو سڈ تو کوئی بے وارث ہے شام والے پاسے منہ کر کے آندی سجاد باقر میں تھوڑے نال بازار گئیاں دربار گئیاں نروا ڈٹھن پتھر جلے میڈا آخری ویلا ہے میڈی اکھی تے ہاتھ رکھن والا کوئی کوئی نہیں میڈے ہاتھ پیر بناون والا کوئی کوئی نہیں بابا جی ذکر دی قسم ہے جڑے جا حیران تھی بیٹھے ہو زبان نال بول کے دسو جے کو سڈا ہائس او سوکھا ہا بولو بھائی جے کو سڈا ہائس او سوکھا ہا مینوں عباس دے علم دی قسم اے اون دے منہ چو تازا رت پیواندی اے مولا تھوڑے وین قبول فرمائے سوائے غم حسین دنیا دا کوئی غم نہ دیکھو اون دے منہ چو تازا رت پیواندی اے باویں جیڈا اوکھا ہا شام والے پاسے منہ کر کے آندا ہے تے کو کہیں آکھا ہے تو بے وارث ہے
تو وڈے وارثانی پوتر باکر کو قریب سڈس آواز دے کے آندا ہے باکر لال ہونے شام وانج اے ساڈی سات نسلاں دی موسن ہے اندے احسان نہیں لاندے بابا جی تہاڈا تے میڈا پنجواں امام موجزہ امامت نال شام پہنچے نے آلی حسین دی قبر والے پاسے دیکھ کے دوویں ہاتھ متھے تے رکھ کے آندا ہے السلام علیکم یا جاریت الزہرا او زہرا دے پردے بناون علی میڈا سلام ہوئی ذاکر پڑھتے رہتے تساں سنتے رہتے ہو بھول گئی یہ سجا دیں میں تساں دسو بھائی جن کا ذکر قرآن ہوے وہ بھول سکتی بولو جے کو ہتھاں تے چاہ کے کھڈایا ہوے وہ کو بھول سکتی بابا جی ذاکر کرنی ہوندی منظر کشی لفظ ہیں میرے دادا استاد ہے تہاڈا ٹھڈا سا نکلے ثواب انہاں دی قبر تے پہنچے او فرمیندے ہوندے ہیں اتا منہ کر کے آندی محمد باقر ہیں جکا تھی داڑی چما داڑی چمکے آلیا سین دی قبر والے پاس لے کے آندی آلیا قبر چباہرا باقر علی اکبر دی شکل آل میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں آواز آندا قبر چوں باہر آ باقر علی اکبر دیاں شکلاں لے بی بی آندی آپ تا آئے ہیں لکھ بسم اللہ بابا نہیں آیا آواز آندا ڈاڈی میرے بابے دی وڈی مجبوری ہے آلیا سین دی قبر والے پاسے دے کے آندی آلیا جے میں کو ماں سمجھے آت میرے تو وڈی مجبوری کیڑی آ سی آواز آندا ڈاڈی تو اللہ دی آئی پی مر دی ہے میڈے بابے کو مسلمانا ظلم دی زہر دے چھوڑیے باکر دی پیشانی چمکے آن دی باکر لالے دا زا اجا تیڈا بابا زہر جو گا بچ گیا میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں اجا تیڈا بابا زہر جو گا بچ گیا او کزار ڈیون دی لوڑ کیڑی آئی جے کم بازار کھا گیا جے کم دربار کھا گیا آواز آن دے باکر لال وات زندگی گھنا دے پہلے تیڑے پیو نال جنازے چیندی رہی ہیں ہون تیڑے نال تیڑے پیو دا جنازے چیسوں آواز آن دے ڈاڈی اللہ دی آئی منظور کر بابا جی تواڈی عزت دی قسم ہے تواڈے تے میڈے پنجویں امام دی جھولی اچ سین فضا دا روح پرواز کر گئی ہے مریم آسیہ حوا حوران جنت لوبا کوثر سلفبیل دے پانی نال غسل دتے لفظ ہوندے نے ذاکر دے کول پتھر نہیں ہوندے جڈا تواڈی تے میڈی پاک سین کو غسل ملے نا بابا جی ہن تساں ڈٹھا سی بھائی کافی دیر تائیں لوگ جنازے رکھ کے وارثاں دا انتظار کریں گے تواڈے تے میڈے پنجویں امام کو انتظار حافظہ دے چار پتر ہیں نال 200 یا 300 ریت راج دا گھوڑے سوار موڑی گھوڑا ہی دعودا یا آندا ہے جڑی قافلے اطلاع دتی ہے جا ہوا ہے اور سامنے کچی قبر ہے لگدا ہے دوا مانگ کوئی پردیسی ہے جنازہ رکھی کھڑا ہے میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں آن دن پہلے اس پردیسی کو جلدے ہیں اتھا ونج کے اندے نال جنازہ پڑھ دے ہیں جنازہ جڑی منزل تائیں پہنچنا ہے اتھا پڑھ دے ہیں وط ماں کو گلے سوں بابا جی جنہ لفظاں واسطے اتنی محنت کیتی ہے سیدادہ تھوڑی عزت دی قسم ہے انہاں گھوڑے دڑائیں امام دے قریب آئیں آواز دے کے آندن السلام سید آندن میڈا سلام آندن پردیسی پریشان معلوم ہوندا ہے کہیں دا انتظار آئی سید آندن جی داؤد آندن کہیں دا سید آندن تھوڑا امیر ہے جن دے منہ چائے نہیں نکلی آندن پردیسی کون مر گئی آئی سید آندا ہے اساں سارے آن دی ماں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں آندا پردیسی اساں صفاں بناؤ جنازہ پڑھ گن سے سید آندا ہے جی میں پڑھنا ہے واہ بھائی واہ واہ بھائی انج کہے نہیں پڑھنا ہن تواڈے ساڈے فقہ وچ رواج بابا جی جنازہ پڑھن والا جنازہ پڑھن تو پہلے وارث تو اجازت گھن دے
ਪਿੱਛਾ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਂਦਾ ਦਾਉ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਤੇਰੀ ਮਾਂ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਵਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਵੈ ਕਰ ਕਰਾਉਣਾ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੀ ਸੁਨਤ ਦਾਉਦ ਆਂਦਾ ਪਰਦੇਸੀ ਸਾਡੀ ਕਿਵੇਂ ਮਾਂ ਹੈ ਸੈਦ ਆਂਦਾ ਜੇ ਕੋ ਗੁੱਲੇ ਦਾ ਵੱਡਾ ਹੈ ਉਹ ਰੋਲ ਕੇ ਮਰ ਗਈ ਹੈ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਬਾਰਵਾਂ ਇਮਾਮ ਇਹਨਾਂ ਦੀ ਹਾਇ ਕਬੂਲ ਫਰਮਾ آواز آندے ساڈی نہیں اے تواڈی اے پوتر اساں اے وارث توں بابا جی تواڈے تے میں ڈے امام پنج تکبیر نماز جنازہ پڑھائے جنازے تو فارغ ہو کے تواڈا تے میں ڈے امام مٹی تے بہ گئے فضا دے چار پوتر مٹی تے بہ گئے نا آواز دے کہندے مولا اساں گھروں نیت ٹریا سے ماں کو وطن گھن ونجا سب کو لنگ دے لوگ دسیندے آن اتا تواڈی ماں بادشاہی کریں دی آئی اٹھا برتن دھوندی رہی ہے جھاڑو دیندی رہی ہے اساں کوئی پرواہ نہیں کیتی اساں کوئی اجازت ہے اساں ماں کو وطن گھن ونجا آواز دے کہندے ساڈے کول کیا پوچھدے آواں اپنی ماں کول پوچھا بابا شان شاہ جی تھوڑی زد قسم ہے آواز دے کہندا مولا ساڈی کیا مجال ہے ساڈے نال میت بولے تو امام ہے تو آ پوچھدے تھوڑے تے میں دے امام فضا دے کفن دے بند کھولے نا پریشانی تے بول ساڈے کہندا ڈاڈی بچڑے ملانا ہے واہ بھائی واہ اے حق بندے یا زداری دا حق اے آوازاں دا ڈاڈی بچڑے ملانا اے آوازاں دا حسن اے یا حسین آوازاں دا نہ حسن اے نہ حسین تیرے سکے پوتر ملنا اے آواز دے کے آندی باکر لال میں تیرے نال بدماشاں چ گئی ہاں میں نہیں آخیا بدماش ہٹا دے میں تے گوفیاں دیا اینا کو آکھ میں دا میت چھوڑے میں دے کچھ نہ لگ دے دو دگا واد کیا دے ماں تے دے سکے پوترا ہے کیوں ہٹ کے دیئے میں دے وطن آلیا ہٹ کن دا نام آیا ہے میں دی سین اچھوین کر کے آدیا میں ماں حسین نتے گا دیئے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں ماں حسن تے غالی دی میں دے نال نہ ہن علاوہ میں دے پوتر ہون دے آندے کربل وچ میں دی سین دا پتر بچاؤ میں بسم اللہ کرا سوائے غم حسین دے دنیا دا کوئی غم نہ دیکھ لکھ لکھ وار سیدہ دا بزرگاں دے درجات بلند ہوئی آواز آندوں والے آوا جڈا اکبر دی برچھی بھی چھک دے آواز آندوں والے آوا جڈا اکبر دی برچھی بھی چھک دے آواز آندے اما ضرور آوا تے سڈا جو کوئی نہ ہے سڈا دا نام آیا ہے میری سین اچویں کر کے آندی ہے بو حق لا دتیاں او ویلے جڈا شمر خیام وچ آیا قتل چاکر نہ سردی چادر میں بسم اللہ کراں آخری وین ختم پیا کریں آواز آندے چاو جنازہ آندے مولا ایویں نہیں جویں ساڈے نال اتھاں جنازہ پڑے وانج ساڈے ملک دے اتھاں جنازہ پڑے ساڈی عزت ودا بابا جی فضا دے چارا پتراں چایا ہے تواڈے تے میں دے امام چایا میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں ڈاڈی دا میت چایا ہے فضا دے چارا پتراں چایا ہے تواڈے تے میں دے پنجویں امام چایا ہے داؤداں دے مولا پاند دے نے تو تھک پوسیا میں دے وطن آلیا تھکاں دا نام آیا ہے تواڈا تے میں دے امام مٹی تے جھڑایا منہ تے ماتم کر کے آندا ہے میں کیوں نہ جاواں ڈاڈی کو ساڈے نال جنازے چندی رہی جدا
دا پتر لگن بازار دے وچ او میری ماں کو بچویں دی رہی جڑیاں دی آئی حیا کراں